Bismillahirrahmanirrahim. Ve ba'd. Piştî Bismillah, hemd û salata ser Resulullah sallallahu aleyhi ve sellem feyekûlul feqîru ilallahil ganî. Dibêje ew ê mihtacê bal Xwedayê zengîn. Fê aliyê yanî weka ku dî qalib vira ciyê ema ya ema ba'd weka ku ema hebe. Divê tewasser wê wehmê fê aliyê. Yoksa yani tedî ema tune ve ba'd wê. Tamam. فيقول يعني بعد هذا يقول فقير يعني حقي بفيده تمام. Ama tabi yani ew tecrüc var gotiye gotiye bina sereveye ser tevahuma sanki ew helur sanki ama dibêje ey feqîr yani muhtac Allah el-gani bal Xweday zengîn. Ew jî kiye Mes'ud bin Ömer bedel hatubara feqîre. Yani ew feqîr jî ku kiye hatubara ji pêşva Mes'ud bin Ömer Mes'udê kurê Ömer e bunu sifetê Mes'udiye. El-Qadi û jî qadî tîkiriye dêmekî teftezanî û teftezaniye. Yani dikarî bêjî yani Ömer teftezanî dikarî bêjî Mes'ud teftezanî. Mes'ud her du teftezanî. Ne var? Beyyadallahu Teala gurret ahvali Xwedayê Teala zêde bike spîkaiya ehwalî yani spîkaya ehwalî wê spîtê zêde bike. Yani esas gurre eslê xwe ev eniya hespê ku eniya wan çal heye. Eniya wan spî ye. Eslê gurretê ew e. Biraz jûr yani Aleyküm selam. Ser qenciye yani. Yani Xwedayê Teala gurreta ehwalî wî spîkaiya wan zêde bike. Zaten gurret ser mana spîkayiyê beyyada jî spî bike yani zêde bike. وأورق يعني يعني بيض له غرة أحوال خدای تعالى يعني قنجاوي دهازله وأورق أغصان أعماله و بپل بك شقلية أملي شقلية يعني دال يعني بين قليد بين شقلية تمام. أغصان أمل غصن غصن جمع غصن يعني غصن قلية شقلية بين بين قليد أورقاج يعني جعل زورق تمام. كوخي بل. مفهوم؟ يعني قال بيجي أورق أغصان وأماله يعني ببل بده. ويجاخي يعني بابي أفعله حمزة كلامه اللي شو سورة يجدبه يعني صار وجا أغصان فعل. صار زورقين ومعنى معنى جعليجي بيقولوا جعليجي دبه. يعني جعل أغصان أماله زورقين وجا أغصان مفعوله. هذا معنى إيش قال لي تمام. يعني یکی أغصانو بخوینشی کار بخوین يعني. جا دبي چه؟ دبي چه اف مسعود؟ دبي لما رأيت مختصر التصريف. زمان التصريف كندي. الذي أو مختصر التصريف صنفه الإمام الفاضل ويتشكل إمام مقتدى به الفاضل أهل فضيلته العالم الكامل أو عالم تمام قدوة المحققين تفسفة إمام أولوينه نوري. الذي صنفه الإمام. الإمام فعل وأنا تمام صفتي بينه. قدرة المحقق پیشکش أهل تحقيقي عز الملة والدين شرف ملة ودين أو جكية بدش پیشی باج عصبانوي عبد الوهاب بن إبراهيم الزنجاني. عبد الوهاب بن إبراهيم زنجاني. رحمة الله عليه رحمة خدي ليبه. جرب ما رأيت مختصر التصنيف. مختصرا. بدي مختصر تبو ينطوي على مباحث شريفة. شامل تسرهن قونية قيمات. ويحتوي ديسا خدا دقيرة يعني شاملتي على قواعد لطيفة سرهنگ قاعدة وقرالي إنجاء يعني إكواكور. قلت مختصر مفهوم ثاني رأيته. يعني وش رأيته؟ معنى علمتها. لما رأيت مختصر تصديق يعني بدي يعني مزان بو. مختصرة مختصرة كي بشد مفعول وقت معنى رقابة معنى أبصرة بده مفعول جرناين قرب كي حد وجهه يمكن أساس وجه عين تدريج البني. كي قد نتكلم متوقع وقت تدريجه. تدريجي. إيه؟ تدريجي. إيه شيء نية ودقرة مختصرا دقرة حاج كده. نعم. ها؟ ما أدري. ما أدري. مثلا أبو طالب ويا من قافي أو أبو طالب. كان من ميزك. تمام. لا سفيان أو كيا يجبوك رأيتو معنا علمتو معنا كيا مختصرا كيا مفعول صادي. فهمت كي؟ إذا دي مختصرة كيبو صفته مختصرة شيء ذاتن بو. ينطوي على مباحث على قواعد لطيفتين. لما رأيت سنح لي جواب لما سنح لي جمرا خياك ظاهر بو نوري أن أشرحه شرحا. وزاب في مختصر زنجاني شبكم شرح نوري شرحا يذلل من اللفظ صعابه. كر بكج لفظي أوي زوري يعني زوري إزور حد ويكشف عن وجه المعاني نقابه. عن وجه المعاني نقابه. وبدا آلي جوجه معانيا پرداوي. يعني معني ورحت أو بك ترخورتي إيه أنا شو شرحا أدي يذل. ويستكشف بركشف بك. الفسونتيج مبالغينه. بركشف بك مكنون غوامضه. Gizliye e kapaliye ve e kapaliye ve gizliye var. Yani gizliye kapaliye kapaliye jî derxe ويستخرج درخه سر حلوي من حامضه. يعني زبدة شيرينوي ترشيوي ها يعني اوي اوي راستيوي بيجن خواريوي نوري يعني زبدة يعني جي يا جي اي خوش نايف عمي جي اي خوش تفهمي جي اي خوش نايف عمي درخه تمام؟ يعني تدي يعني مسألة وي او مسألة وي خوش وقت تشبيه تياب تشتكي او تشتي شيري وإدنيش تشكي تشتي ترش. جاوي شحي چاپ و زبدة زبدة تو زبدة بيج يعني خلاصة حلوة ويش حامد بيدر مضيفا حال كون من إضافة كرية إليه بالفا فوائد شريفة. نور أزي شرح بكم شرح تاني. أزي هنكي تشتاج زيادة أو حالش بيش ضمير أشرحه هي. أشرحه. أزي شرح بكم حال كون مجي مضيفا إليه زي إضافة بكم فوائد شريفة ليه زيادة بكم هنكي فائدة قيمة. وزوايد لطيفة كي زايدة وديسا أو لطيف. لطيف أساس إيكو معنى وان بشكي أو قبالينه. تمام؟ يعني أجي أما أو يعني بنكتها. مما عثر عليه فكري الفاتر إجا زيادة بكم فانا جوي جوان جوان تشتيكم طلب يا سري فكرة منا فاتر. فكرة شنجا منا فاتر يعني أسست. فتور. ونظري القاق بي أوتك يعني يعني كيف ونظري القاق ونزرا منا بخشا منا مذكرنا منا كن. بعون الملك القادر إجا از إضافة كما تمام از فاتر فكران فاتره. نظرم قاصر ما يارما خدا هي. بياردان ملكي قوة يسر هر تشتي هي. فهمت كي؟ مفهوم؟ أو مما كي بيان فوائد شريفة تزايد لطيفتنا يعني أو فائدة وزايدة يعني بيان وان ما عثر يعني أو من آن يعني من الفانا كي طيب بيان بشي نكرة صفته بشتي معرفة حالة. يعني وقت مثلا جار مجرورة بيان تريد بمن بانية. أو شو؟ والمرجو من اطلع فيه على عثرته. تأميد كرن. يكيكم طلع في كتاب دار سر شمتاندنكي أن يدر بالحسنة السيئة. والدفع بكب قنجيوي خرابيوي. قنجي جهنه نوري. شمتاندنا كتير هبجي برا ويتي خبر وان قنجي كن. فإنه أول ما أفرغته في قالب الترتيب والتصنيف. çünkü veya ve şerhi أول إيك من فالا كريا نبتشي كريا. تقالب الترتيب ده ترتيب كمان رابع أو يعني شكل بديك شكل. وترصيف شيء يعني جا كلام بعض يعني دزن فهمت كيف؟ مختصرا في هذا المختصر حال كوني مشي. بكم كريا في كتابة كندا؟ نوري. افرغت مختصرا في هذا المختصر. الوقت مختصرا بخوين يمكن حالش بيش؟ أوي. اشتا أفرغته. ومختصرا كون بخوين يمكن حالش بيش؟ فإنه أول أفشرح هاني أول حال كوني مختصرا في هذا المختصر. هاتي كن كرن. إذا كتابة كندا ما قرأته في علم التصريف. نوري. شيكم خندية علم التصريف ده مرابية أو هاتي كن كن كتابة كندا. تمام؟ يعني شرح في كتابة كندا. ومن الله الاستعانة يعرض خدايا وإليه زلفى نيجكاي بالوفايا وهو حسب توكل عليه وكفى أو بس جاكي توكل أخذ سري جرى بس وكافي. Fehm dikî? Em bisekin virî. Me çiqas xwend? Çi çi? Tamam. E tabi ya bağlı hinkî mexsûdê ye divê bisekin. Tamam. Tamam. وآخر دعوانا الحمد لله رب العالمين. أو قلت يمز أو مختصرا كيوتا على لفظ اسم فعل حال من الطائفة يفرق في هذا المختصر يشار به إلى الشرع وإن ظن موضع المضمن ليفيد أن الشرع في نفسه مختصرا أيضا. إلى الشرع في هذا المختصر. الشرع في نفسه مختصرا أيضا. Yani mêze yani haliyeta wî ji demîra efreqtû re nexweş a. Mêze wextê halê ji demîra efreqtû be ev ya ewelê ê ku min vala kiriye yani min çê kiriye min çê kiriye di halê ku min ixtisar kiriye. Divê da tişê ku min xwediye divê setê wextê ku çê kiriye wê çaxê ilmê ew ê di halê ku min ixtisar kiriye divê divê yani ew min min çê kiriye di wî halî da. Halbukî di halê ku wextê min ixtisar kiriye diye ma xelat fi ilmê tesnîf. Wê çaxê çêkirine berê ew kiriye. Yani ilmê tesnîf de xwendiye berê ye. Nexweş e. Ama wextê halê ji pêş feinnehu ewwelu ma firq demîra ewwelu racê bal huye soza te. Feinne ewwelu ma firaqtu hal kewni jî muxtaseren fi hadel muxtaser. Yani fê şerhê hatiye ixtisar kirin divê erê ewwele di hal ewwele di halê ixtisara ku hatiye ixtisar kirin divê kitaba kin da yani vê kitaba kisa şerha wî ye. Çê ku min xwediye ilmê tesnîfê de hatiye ixtisar kirin yani min di vê kitabê de ixtisar kiriye. Wê çayê nake birê yani wê çayê nabe amil nabe efreqtu. Ew sor ew sorna ku efterqtu berê xwe de muxtasiren çê nabe. Tamam dikî? Şu hinkî were mane kirine. Jet wê Ebu Talibê bike me cana lê mîzek. Tamam. A te negirtiye muxtasirên fiyadê muxtasir. Gotiye çi? Ji Helecê efreqtu. Yani a te tedcîce qey a te jî. Nexse min derecengî. Başka tişt bêçin? وما قرأت بمفعول ينصب. إيه تمام zaten وقت مختصر مفعول وقت مختصر نابي فعلي. ونابي jî. Nasıl? Sadece wê dibêje. Yani وقتی ku halê demira efraqtuhu be fe innehu evvelu ma efraqtuhu di halê ku miqtisar kiriye. اختصار كت شيء فات علمي تصنيفي حال بقدر بي حالي دا اختصار ونك حالة تفريق اختصار نك بري او يعني يعني معناه يمكن سروي يعني عمليات افرقتو جرا سنكي sıkıntı çedi Ama tabii evet zaten Saadettin evli kitabaviye Cibril Kasi yani ibari da efince yani müşkile hene yani. Digotin ji bo vê ew ê digotin yani hinkî dikin halê ji pêş demîra ewelû ku raceba şerhê. Ev şer ewel û mafrext û hal ku îcata gere muxteser bixwînî. Halê ku hatiye ixtisar kirin divê muxteserê de maqra tu film test. Mefhum؟ فأنا أشعر بسك الوقت دعونا الحمد لله رب العالمين زماني ما تنزاني.